صباح الخير عليكم. bienvenue à Mia Délices. اليوم جيتكم بune recette traditionnelle, une vieille recette traditionnelle algérienne kabyle, تكربابين أو تعصبانين كل واحد كيفاش يسميها. وتكربابين il y a plusieurs façons de le faire. هذه c'est ma façon à moi que je fais à mes enfants, que mes enfants adorent. Donc, tikerbabine, c'est comme le couscous, il est très riche et il y a plein de recettes. Chacun a sa recette personnelle. Donc, هذه هي la recette تاع اليوم. J'espère que vous allez me suivre et وتجربوها وتقولوا لي qu'est-ce que vous en pensez. Donc, هنا خديت une carotte, une petite carotte, une courgette, une pomme de terre, une poignée تاع les haricots verts, مقطعين كامل en petits morceaux. هنا عندي 2 morceaux de poulet. عندي قيس كاس تاع العدس غسلته 2-3 فوا بالماء سخون. هنا عندي 3 حبات بصل مسكرفجين، 2 حبات طوماطيش مسكرفجين، عندي حبة فلفل خضر قطع رقيق، حبة فلفل حمر لا ميم شوز، عندي ربطة تاع القزبر مقطع رقيق، وربطة تاع النعناع مقطع رقيق تانيت. عندي 5 سنينات توم. بوغ لي زيبيس عندي فلفل كحل، فلفل عكري، كمون وقزبر مرحي. وعندي هنا قيس ان دومي فيغ تاع الزيت. وعندي السميد لازم يكون سميد موين، ماشي الخشين وماشي رقيق تاع العجين. عندي اون كويير تاع السمن وين كويير تاع لا طوماط كونسونطري. دونك هنا في جفنه حطينا قلنا 3 حبات بصل مسكرفجه، 2 حبات طوماطيش مسكرفجين لا ميم شوز. هنا حبه فلفل حمر. خديت هنايا ربطه تاع الحشيش مقطفه ولا القزبر. عندي حبه فلفل خضر تاني لا ميم شوز مقطعه رقيقه. هنا ربطه تاع النعناع لا ميم شوز مقطع رقيق. هنا 4 ولا 5 سنينات تاع توم. بوغ لي زيبيس قلنا عندنا كمون، عندنا القزبر مرحي، بابريكا، فلفل كحل والملح. خلط كامل كلش. دونك بوغ هاد لي زانغريديون نقدر نحطهم كامل اونصومبل دون ان روبو ولا ونقطعهم كامل اونصومبل. هنا زدت لها اون كويير تاع لو كونسونطري، اون كويير بلين بلان تاع لو كونسونطري de tomate. Je mélange le tout de cette façon هكذا. هنا نزيد الزيت قلنا نص كاس ابوبري 150 مليلتر تاع الزيت. جو ميلونج لو تو. وهاد لا بريباراسيون انا جو لا بارطاج ان دو. دونك لا موتيي نخدم بها لا صوص ولا لوطر موتيي نخدمو بها لا بات. دونك هاد لا موتيي نحطها دون اون مارميت. حطيت اون مارميت حطيت فيها ابوبري 3 لتر دمي تاع الماء تغلي. كي تغلي نحط عليها هاد لا بريباراسيون، نزيد العدس ديالي. العدس قلنا ان فيغ ابوبري تاع العدس، غسلناه بيان كوم يلفو بالماء سخون. زدت لو بولي و جو ميكسكوز سا نا با ايتي فيلمي كونت جي مي تو سا. نغطيهم ونخليهم ابوبري اون ديزان دو مينوت. ومن بعد نجي نحط لي ليغوم تاوعي. دونك لي ليغوم عندي حبه بطاطا، حبه زروديه، حبه كورجيت، une poignée تاع les haricots verts, tout ça coupé en petits morceaux. Vous pouvez faire les légumes que vous voulez. كاين اللي يقطعوهم un peu plus gros. انا ça passe mieux comme ça avec mes enfants, donc je les coupe comme ça en petits morceaux. ما حبيتوش ديروا العدس تحبوا ديروا الحميصه، vous pouvez faire les pois chiches à la place. Vous pouvez faire les deux aussi. دونك ça c'est un choix. mais انا نخدم لا صوص تاعي دائما بالعدس، ما نديرهاش بالحميصه. mes enfants ne mangent pas les pois chiches. هنا je prends l'autre moitié تاع la farce ديالي، نزيد عليها une petite cuillère تاع السمن. بكري ما غرومير الله يرحمها كانت دير الشحمه، تحط شحمه تقطعها هكذا بتي مورسو وتخلطها في لا فارس. دونك هنا نزيد كمشه تاع النعناع اليابس. النعناع قد ما درتو النعناع في هاد لافارس قد ما التكربابين ديالكم يجوا بنان. يحب بزاف النعناع ويحب بزاف القزبر. دونك هنا نزيد السميد ديالي. دونك لا سمول قلنا لا سمول موين. هنا درت قيس ابوبري 600 غرام ابوبري دو سمول.
نخلط bien comme il faut نبسس كامل لا سمول ديالي بهذيك la préparation. Les odeurs, je ne vous dis pas, ça sent tellement bon. هكذا. Donc regardez qu'est-ce que ça donne. هنا j'ai pris شويه من لا صوص هذيك صفيتها باسكو كاين فيها العدس صفيتها بها اللي je ramasse ma pâte. Regardez de cette façon. Donc نزيد 3 4 لوش هكذا تاع la sauce et je la ramasse. Il faut pas تعجنوها juste avec les doigts هكذا de cette façon. Voilà. هكذا. Il faut jamais تعجنوها هكذا تقلبوها de cette façon هكذا juste باش تشرب شويه le liquide هذاك. Voilà de cette façon. هنا العجينه تاعي elle est prête. Voilà, je vais commencer à façonner mes boulettes. Donc هاوليك. Donc التكربابين انا je préfère les faire هكذا ماشي كبار بزاف moyenne باش يطيبوا بالخف وما يقعدوش معجنين. فوالا هنا لاصوص تاعي طابت نص طياب. دونك البولي تاعي مازال ما طابش كومبلي العدس تاني مازال نبدا نحط لي بولات ديالي هكذا دو سيت فاصون ويكملوا طياب كامل لونسومبل. دونك لازم يفو شوازير اون مارميت تكون شويه بروفوند وتكون شويه عريضه باش يتغطاو بلا صوص هكذا باش يطيبوا بيان كوم يلفو. دونك هنا انا كي كملت نحركهم شويه جوست افيك لو دو دون ماريز هكذا نحط عليهم حبيبه تاع الحر ونغطيها ونخليها طيب pendant au moins 35 à 40 minutes. De temps en temps نتفقدوها ونشوفوا اسكو طابو ولا لا. دونك هنا انا après 35 minutes regardez les boulettes طلعوا من الفوق ça veut dire que طابو. هنا حطيت كسكاس حطيت تحته une assiette نجي نصفي لي بولات تاعي. دونك نحيهم من لاصوص ما نخلوهمش داخل لاصوص de cette façon et on les sert à part les boulettes à part et la sauce à côté. Voilà هذه هي la recette تاع اليوم. J'espère تعجبكم. J'espère vous allez l'essayer ou تعجبكم. Donc تكربابين à ma façon. C'est un plat comme je vous ai déjà dit, c'est un plat kabyle, algérien, traditionnel où il diffère d'une région à une autre, d'une famille à une autre et d'une maison à une autre. Donc شهيتكم في الجنة إن شاء الله ونقول لكم à la prochaine recette إن شاء الله. N'oubliez pas de vous abonner et de me donner vos avis et vos encouragements me donnent encore plus de force à continuer. Merci beaucoup et à la prochaine.